صلی اللہ سیدنا مولانا سیدنا مولانا محمد وبارک وسلم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا غفار یا غفور یا غفور الرحیم الہی بحق بنی فاطمہ خدا طالقنا بنی فاطمہ اگر دعوت برکنی و قبول منو دست دامانے آلے رسول بندہ تو گناہگار ہے تو رحمان ہے مولا بندے پہ کرم کرنا تیری شان ہے اے میرے پروردگار اے میرے مالک و خالق سب سے خالق یا اللہ سے سارے پاک پاک سے قبول مالک و خالق یا اللہ کے بچے بیعت ہوئے ہیں سلسلہ قادریہ کے اندر داخل ہوئے ہیں تیران پیر روشن زمین سید عبدالقادر جیلانی بغدادی رضی اللہ عنہ آپ سرکار کے سلسلے کے داخل ہوئے ہیں پروردگار انہاں دے سلسلے کے داخل ہونا اپنے پاک بارگاہ میں قبول آمین مالک و خالق انہاں نوں صراط مستقیم تے چلن دی توفیق عطا فرما آمین پروردگار آئندہ انہاں نوں گناہاں تو بچن دی توفیق عطا فرما آمین نیکی دے کام کرن دی توفیق عطا فرما آمین بھلائی کرن دی توفیق عطا فرما آمین شر دشمن تو شر شیطان تو نفس امارہ تو محفوظ فرما آمین اے میرے مالک و خالق ساڈے سب کے حال تے رحم کرم فضل فرما آمین مولا صاحب جتنے بھی حاضر ہیں ساڈے سب کے حال تے رحم کرم فضل فرما آمین یا اللہ ساڈے جائز کی مقاصد نیک دلی ارادے پورے فرما آمین یا رحیمہ رحم کر دے یا کریمہ کرم کر دے یا ارحم الراحمین الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین